کنٹانی ہورا پاکستان کوسٹ گارڈ ءِ کارندہانی تیل ءِ بیپار کنوکیں پوریاگرانی سرا لٹ ءُ کٹ۔ کوسٹ گارڈ ءِ کارندہاں آہانی تیل ہم زبردستی برتگاں، چریشی ءَ پد کنٹانی کش ءُ چل بوتا ءُ جاور نگیگ بیتگاں۔ چم دیستگیں شاہدانی گوشگ انت کہ پوریاگرانی سرا مزنیں کساس ءَ لٹ شاپی کنگ بیتگ۔ کوئٹہ ءَ حاجی لشکری رئیسانی ءُ پیسریگیں اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ یکجاہ پریس کانفرنس کتا۔ سردار ایاز صادق ءَ لشکری رئیسانی ءَ مسلم لیگ نون ءَ ہوار بوگ ءِ دعوت داتا۔ ایشی ءِ سرا حاجی لشکری ءَ شور ءُ سلاہ کنگ ءِ واستہ وہد لوٹتا۔ سردار ایاز صادق ءِ گوشگ انت کہ حاجی لشکری ءَ ہمک وہد ءَ راست ءِ ساتھ داتگ، جبکہ حاجی لشکری ءَ گوشتگ کہ نون لیگ ءِ منت وار ءَ کہ آئی ءَ مسلم لیگ نون ءَ آہگ ءِ دعوت داتگ۔ لس گچین کاری ءِ درگت ءَ کیس ءَ چیف جسٹس پاکستان جسٹس قاضی فائز عیسی ءَ ریمارکس دیان ءَ گوشتگ کہ گچین کاریانی تاریخ ءِ جار جنگ ءَ ساری ءَ اے گپ گیشینگ بہ بیت کہ دوبر اے تاریخ بدل مہ بیت۔ الیکشن کمیشن ءَ 11 فروری ءَ لس گچین کاری ءِ تاریخ داتا۔ چیف جسٹس پاکستان ءَ ریمارکس داتگ، الیکشن کمیشن نوں بروت ءُ صدر پاکستان ءَ گوں شور ءُ سلاہ بکاں۔ اے ملک ءَ درستاں گچین کاری لوٹنت۔ سپریم کورٹ فقط سہولت کار ءِ کردار ادا کنگ ءَ انت۔ قلات ءَ لین ءِ بندش ءُ کشت ءُ کشاری زمیناں آپ نہ رسگ ءِ ہلاپ ءَ زمیندار ایکشن کمیٹی ءِ جار ءَ پہ زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی کنوکاں زمینداراں کراچی کوئٹہ مزن دگ ءِ سرا زہرشانی درشان کتگ ءُ دگ ہمک وڑ ٹریفک ءِ واستہ بند کتگ۔ مستونگ ءَ کشت ءُ کشار ءِ تباہی ءُ لین ءِ بندش ءِ ہلاپ ءَ زمیندارانی کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا زہرشانی۔ زہرشانی کنوکاں کوئٹہ تفتان دگ بند کتگ۔ دگ ءِ بندش ءِ سبب ءَ دوئیں نیمگ ءَ گاڑیانی دراجیں قطار لگتگ۔ تیوگیں بلوچستان ءِ وڑا خاران ءَ ہم زمیندارانی ایکشن کمیٹی ءِ جار ءَ پد دربندیں ہڑتال کنگ بیتگ۔ زمینداراں خاران کوئٹہ، خاران کراچی ءُ یک مچ دگ بند کتگ، چریشی ءِ سبب ءَ ٹریفک ءِ واستہ دگ بند انت۔ مستونگ ءِ دمگ کھڈ کوچہ ءِ حاجی چاکر خان لہڑی پرائمری اسکول ءِ ماڑی ءِ جوڑ کنگ ءِ کار 10 سال گوزگ ءَ پد ناسرجم انت۔ چریشی ءِ سبب ءَ چک مستونگ ءِ شہر ءَ وانگ ءُ زانگ ءِ واستہ کاینت، بازیں چکانی وانگ ءُ زانگ اثرمند انت۔ جیکب آباد ءِ تھانہ بقا محمد ءِ دمگ گوٹ برکت جکھرانی ءَ تیرگواری ءَ دو مردم بیران ءُ یکے ٹپی۔ ملزم ءَ سیاہکاری ءِ بہتام ءَ گوہارزت ءُ برازت جتگ ءُ کشتگ انت۔ چک ٹپی کتگ۔ ویل ءَ پد ملزم جستگ انت۔ ویل ءِ ہال ءِ رسگ ءَ پد پولیس ویل ءِ جاہ ءَ سر بیتگ، لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بیتگ انت۔ فیصل آباد ءِ دمگ سانگلہ ہل ءِ کلاک ٹاور چوک رکشہ اسٹینڈ جوڑ بوتگ، چریشی ءِ سبب ءَ چوک ءِ براہداری ہلاس بیتگ۔ چوک ءِ چاریں نیمگ ءَ ابید رکشہ ہچی گندگ نہ بیت۔ درقانونی وڑا جہمندیں درملکیانی ملک بدری آپریشن برجاہ ایں۔ ایشی ءِ تحت خیبر ءَ اداروکی کیمپ ءَ چہ 5650 درقانونی جہمندیں افغان شہری افغانستان ءَ واتر کنگ بیتگ انت۔ دومی نیمگ ءَ بلوچستان ءُ خیبر پختونخوا ءَ درقانونی جہمندیں درملکیانی انخلا ءِ واستہ اسپیشل کنٹرول رومز جوڑ کنگ بیتگ انت۔ ہمے وڑا حیدرآباد ءَ ہم دزگیر بوتگ انت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءِ گوشگ انت کہ قطر ءَ بھارتی جاسوس ءِ دزگیری اے دگہ ملکاں نیٹ ورک بوھگ ءِ ثبوت انت۔ پاکستان یک دراجیں وھد ءَ چہ اے نیٹ ورک ءِ سرا گپ کنگ ءَ انت۔ 2016 ءَ پاکستان ءَ بھارتی بحریہ ءِ یک سروک کمانڈر یادیو جاسوس دزگیر کنگ بیتگ۔ مقبوضہ کشمیر ءِ سرا ہم بھارت ءِ ظلم ءُ زوراکی دراجیں وھد ءَ چہ برجاہ انت۔ شنگکاری ءِ اداروکی وزیر مرتضی سولنگی ءِ گوشگ انت کہ موسمیاتی بدلی ءِ بابت ءَ سرجمیں چاگرد ءَ احساس کنگی انت۔ موسمیاتی بدلی ءِ تاوان ءَ چہ رکھگ ءِ واستہ گامگیج زورگی انت۔ آیوکیں پدریچ ءِ باندا پہریزگی انت۔ موسمیاتی بدلی ءَ چہ اثرمندیں ملکانی واستہ میان استمانی برادری ءَ وتی کرد ادا کنگی انت۔ زمین موسمیاتی بدلی ءِ خطرہ ءَ گوں ڈالچار انت۔ الیکشن کمیشن ءِ وکیل ءَ گوشتگ کہ ملک ءِ لس گچینکاری 11 فروری 2024 ءَ باں۔ سپریم کورٹ ءَ 90 روچانی تہا گچینکاری کنائینگ ءِ کیس ءِ گوشدارگ ءِ نیام ءَ چیف جسٹس ءَ الیکشن کمیشن ءِ وکیل جست کتگ کہ الیکشن کمیشن گچینکاریانی تاریخ ءَ کدی داں۔ اے درگت ءَ الیکشن کمیشن ءِ وکیل سجیل سواتی ءَ گوشتگ کہ ملک ءَ 11 فروری ءَ لس گچینکاری باں۔ وکیل ءَ گوشتگ کہ 29 جنوری ءَ حلقہ بندیاں ہوار درستیں انتظامات سرجم کنگ باں۔ خضدار ءَ زمیندار ایکشن کمیٹی ءِ جار ءَ پد لین ءِ دراجیں لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا زہرشانی۔ مزن دگ ءِ بندش ءِ سبب ءَ گاڑی مزنیں کساس ءَ پھستگ انت۔ مزن دگ ءِ بند بوھگ ءِ سبب ءَ چک ءُ زالبول ءَ ہوار مسافر مزنیں کساس ءَ پریشان انت۔ اداروکی تہی کارانی بنجاہی وزیر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ڈیتھ اسکواڈ ءَ بی این پی ءِ سروک ءِ نام نہ گپتگ، بلے اگاں آ وت وتا ڈیتھ اسکواڈ ءَ ہوار کنگ لوٹیت، گڑا اے آئی ءِ وتی مرضی انت۔ سرفراز بگٹی ءِ گوشگ انت کہ گوستگیں 5 سال ءَ چہ اختر مینگل حکومتانی بہر بوتگ، آئی ءَ ہما وہد ءَ پرچا گار ءُ بیگواہ بوتگیں مردمانی واستہ مھکمیں توار چست نہ کتگ۔ کوئٹہ ءَ اداروکی شنگکاری ءِ صوبائی وزیر جان اچکزئی ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ درقانونی مہاجرین ءِ درگت ءَ یک پندلے سازگ بوتگ، بے بنیں ویڈیوز جوڑ کنگ بوھگ ءَ انت ءُ بازیں مافیاز ءُ سیاستدان اے فیصلہ ءَ وتی سیاسی فائدگ ءِ واستہ تاوان دیگ ءَ انت۔ کراچی ءِ جتائیں دمگاں دو لاش دزگپتگ، لاشانی پجار نہ بوتگ، لاش قانونی کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ انت۔ پولیس ءِ ردا لاش اسٹیل ٹاؤن ءِ دمگ ءَ لنک روڈ درچکانی تہا دزگپتگ۔ بیران بوتگیں مرد ءِ عمر 50 ءُ 60 سال ءِ نیام ءَ انت۔ لاش لھتے روچ کوہن انت۔ لاش ءِ گورا چشیں ہچ چیز دز نہ کپتگ کہ لاش ءِ پجار کنگ بہ بیت۔ ایس ایس پی ڈسٹرکٹ ایسٹ ءِ سروکی ءَ پولیس ءِ مزنیں کچ ءَ درقانونی درچ ءَ جہمندیں درملکیانی ہلاپ ءَ آپریشن کنگ ءَ انت۔ سپر ہائی وے یسرب گوٹھ ءَ آپریشن ءِ نیام ءَ درملکی دزگیر کنگ بوتگ انت۔ آپریشن ءَ زالبول پولیس کارندہ ہم ہوار انت۔ زالبول پولیس کارندہ زالبولانی پجار کارڈ ءُ دگہ چیز ءَ چیک کنگ ءَ انت۔ غزہ ءِ سرا اسرائیلی ارشاں دگہ 250 فلسطینی بیران۔ غزہ ءَ اسرائیلی ارشاں تنیگتا 9000 مردم بیران بوتگ۔ 2 لکھ ءَ گیش لوگ ءَ تاوان رستہ۔ نیامی غزہ ءَ اسرائیلی گرابانی بمبگواری ءَ یک کہولے ہشت مردم بیران۔ کمکی کاروائی ءِ واستہ مچ بوتگیں مردم ءُ ایمبولینس ءِ سرا ہم میزائل ارش کنگ بوتگ۔ حماس ءِ اسرائیل ءِ سرا ارش ءَ 16 فوجی کشگ بوتگ انت۔ غزہ ءِ نیمگ ءَ گیش بوتگیں فوجیانی سرا ڈرون ارش کنگ بوتگ۔ حماس ءَ سرنگ ءَ دراتکگیں اسرائیلی ٹینک نشانگ جوڑ کتگ انت، چریشی ءِ سبب ءَ فوج ءَ مزنیں کساس ءَ تاوان رستگ۔ ژوب ءَ چیریں ہال رسگ ءِ سرا سیکورٹی فورسز ءَ آپریشن ءِ نیام ءَ شش ناشرکار جتگ ءُ کشتگ۔ I S P R ءِ ردا سیکورٹی فورسز ءَ آپریشن ژوب ءِ دمگ سمبازہ ءَ ناشرکارانی ساڑی بوھگ ءِ ہال ءِ سرا کتگ۔ I S P R ءِ ردا آپریشن ءِ نیام ءَ ناشرکار ءُ سیکورٹی فورسز ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ۔ احتساب آمیدگس اسلام آباد ءَ ٹھٹہ واٹر سپلائی ریفرنس ءَ اہمیں پیش رفتے بوتگ۔ احتساب آمیدگس ءَ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ ہوار پنچ ملزم طلب کتگ انت۔ احتساب آمیدگس ءِ جج محمد بشیر ءَ ٹھٹہ واٹر سپلائی ریفرنسز کیس گوش داشتگ، آمیدگس ءَ پرمان داتگ۔